Bon l'équipe, salam alaikum في هذا l'épisode جديدة اللي تخص la révision générale تاع l'examen final pour les aides-soignants de santé publique. سيري ديجا بديناها من قبل، رانا بادينها بدو فيديو خدمنا فيهم la stérilisation vidange d'une poche à urine d'une manière stérile et les injections كامل les types تاعها et aussi l'entretien تاع la chambre. دونك اليوم رايحين نسيو ريغروبو كامل كي كونسير كامل الصوالح اللي يخصو لي بارامتر فيتو لي بارامتر فيتو رايحين ندو كامل الصوالح اللي يخصهم وريغروبوهم في هذا لو فيديو. الور سويفي بيان معنا، راح نبداو بريميرمون par la prise et la transcription du température. Il s'agit de prendre et transcrire sur une feuille de température le degré de chaleur de l'organisme. هذه سي كلير. قال لك هو عملية أخذ وكتابة درجة حرارة الجسم. درجة حرارة الجسم هذه هي نفدوها على على دان ديسبوزيتيف اللي هو باين لي سي الترمومتر. دونك نشوفو كلشي بار ديتاي. Et surtout le corps قال لك possède de nombreux sites où la mesure de température est possible. قال لك بلي لو كور تاعنا فيه بزاف لي ريجون، بزاف لي سيت اللي نقدرو نرفدو منهم لا تمبيراتور. حنا اون جينيرال راح نقسموهم على زوج، راح نديرو لا تمبيراتور بيريفيريك اي لا تمبيراتور سونترال. دوك نشوفهم بار ديمونستراسيون تفهموهم بيان. عفوا. Objectif se renseigner sur la température du corps. Chiffre normal entre 36,5 et 37,5. قال لك هنا لي شيف نورمال راهين يكونوا على الانترمي في الحدود تاع 36 et 37,5. les indications وين علاش نديرو هذه لا بريز دو تمبيراتور. لك surveillance systématique au cours d'une hospitalisation. بيان سور مرات كيكون عندنا اوسبيتاليزي راح نخدموا له لا سيرفيونس اون فيش دو سيرفيونس اللي راح تروغروبي كامل لي بارامتر فيتو، سوا لا طونسيون ارتيريال او بيان لا تمبيراتور او بيان بولساسيون فريكونس ريسبيراتوار فريكونس كاردياك. عندنا توت اون فيش اللي راح نخدموا فيها لي كورب ونقول مليح لي كورب خاطرش جينيرالمون دوك لي فيش هذيك راهم يخدموها بلا لي كورب. حنا اون فايسي باش نقراو لي كورب ونشوفو كيف نرسموهم وكيف نتعلموهم بالوحده. قلنا درنا لا بريز دو تمبيراتور سي بون. نقول لك في لوسبيتاليزاسيون وينتا ا توت باسيون اونتر كامل لي باسيون اللي يدخلوا عندنا للسيرفيس نديرو لهم بريز دو تمبيراتور اون بري بير اي بوست اوبيراتوار، قبل وبعد واثناء العمليه هكذا. lors de prescription du surveillance horaire est toutes les 2 heures, toutes les 4 heures, matin et soir, toujours à la même heure. هنا هذه سي لا سيرفيونس هذه بيرمانونت اللي ما تحبسش. بيان سور تاع المريض لازم ديما نسيرفيو لا تمبيراتور سورتو او نيفو دي سيرفيس. لا سيرفيونس دان سيندروم انفكسيوز. هنا نهضروا على مالادي انفكسيوز. هنايا لازمنا باش نعرفوا وين لحقت لا مالادي، اسكو لحقت ليكستريميتي تاعها، اسكو مازال، اسكو هنايا نقدروا نعرفوها بلي كورب تاع لا تمبيراتور. هنا سي تري نيسيسير. هيبرترمي بلس او ايغال 38.5. هيبرترمي كي نقولوا هيبرترمي نقولوا فوق ولا يساوي 38.5، اعلى او يساوي 38.5. ليبوثيرمي موان او ايغال 36.5، اقل او يساوي 36.5. هذه هي ليبوثيرمي. ليبر بيان سور سي طالعه، ليبو سي هابطه. surveillance d'un syndrome malin dû au neuroleptique. هنا لي بروبليم كي كونسيرن لي نورون و لو سيستيم نيرفو هنا aussi يحتاجو une surveillance de température. les contre-indications ulcération ou fissure anal ou bien quelle que soit la région اللي راح نديرو فيها كي تكون فيها ulcération ولا fissure بيان سور ولا يكونوا عندنا ulcération fissure انفلاماسيون في ديك البلاصه ما نقدرش نديرو فيها لو ديسبوزيتيف هذاك وندو منها بريز دو تمبيراتور. لو ماتريال الوغ لو ماتريال دوك نشوفو كامل في لا ديمونستراسيون اي معليش نقراوها لهنايا. قالك ان تيرمومتر كالكو سوا كانوا بكري يخدموا بلي تيرمومتر هذوك دو ميركور، دروك راهم
généralement les thermomètres électroniques ou bien infrarouge هذوك ou bien quel que soit le type de thermomètre utilisé. Feuille de température. Le feuille de température c'est très nécessaire نقراوها un cours وحدها، نحتاجوها un cours وحدها وبعد نشوفوها. Un stylo bleu. هنا la coloration selon les protocoles du service. كل سيرفيس ويخدم واحد لي كولير، عنده لي كولير بريسي. شغل ماهوش ان كولور يونيفرسال و بيان، مي كاين دي سيرفيس من سيرفيس لسيرفيس تختلف. كاين دي سيرفيس يخدموا لا طومبيراتور بستيلو بلو، دي زوتر سيرفيس يخدموا لا كولور واحده اخرى. الوغ حنا نشوفوا لي بروتوكول دو سيرفيس اي نتبعوهم. Solution désinfectante SHA, essuie-mains à usage unique au compresse au coton, lubrifiant, montre au chronomètre, haricot au sac à élimination des déchets. هكذا la technique. Donc نشوفوها par démonstration. Alors نشوفوا la technique تاعنا. Voilà. Prise de température. Les constantes. 1. Prise de température de matériel sur un chariot propre et désinfecté. Un plateau propre. Thermomètre électronique. Feuille de température. Un stylo bleu. Un verre qui contient une solution désinfectante. 2 compresses propres. Gants propres. Haricot. Solution hydroalcoolique. Technique. Prévenir le patient. خبروا المريض تاعنا واش راح نديرو له. Fermer porte fenêtre. بالارتقاء. Installer le patient en position adéquate. انستالو بوزيسيون مالاد بالبوزيسيون اللي نقدروا نديرو له بها بريز دو تمبيراتور. Réaliser une friction hydroalcoolique. Porter des gants. فوالا هنايا Région sous-axillaire. نروحو نديزانفيكتو لا ريجون. Nettoyer la région. نسيشوها ماشي نيطويوها بليتو. فوالا لا ريجون، هاي لا ريجون سوز اكسيلير. هذه هي لا ريجون تاعنا. فوالا بالك سي شي نشفوها برك. دي فوا تكون فيها لا سيير ولا باش نقدروش نديرو لو طومبيراتور الترمومتر كيما راه نديرو نسيشوها برك. Sécher le thermomètre. سيشو لو ترمومتر ثاني. فوالا Mettre le thermomètre en position. نديرو الترمومتر تاعنا اون بوزيسيون. Laissez le thermomètre jusqu'à l'entendre de la tonalité. ونخليو حتى نسمعو لو سون تاعو هذاك. Après l'entendre de la tonalité, voilà. Lire et interpréter le chiffre en ajoutant le 0,5 degré Celsius. هنا température périphérique لازم نزيدو لا 0.5 degré Celsius. دوك نشوفو وين تنزيدو وين ما نزيدوش. Ranger le matériel. Et noter Enlever les gants. Noter le soin. Se laver les mains. Mettre le patient en position initiale. رجعوا le patient كيما صبناه. Réaliser une friction hydroalcoolique. Une friction voilà. Transmission. Noter le soin. Noter les soins. فوالا هنا دوك راح نشوفوا لي ديفيرونت ريجون دو بريز دو تمبيراتور. شوفوا كامل لي ريجون تاعنا. نبداو بلا تمبيراتور نورمالمون Différentes régions de prise de température. 1. Température سنترال. centrale. نبداو بسنترال هي الاولى. Vaginale. فاجينال. Rectale. ريكتال اكس. Tympanique. تامبانيك. 2. Température périphérique. Périphérique. En ajoutant 0,5 degré Celsius. هنا وين نزيدو 0.5 هنا وين نزيدو 0.5 ديغري سلسيوس في التمبيراتور بيريفيريك. في السنترال ما نزيدوش نكتبوها كيما راهي كيما نسيبوها كيما نكتبوها، مي في البيريفيريك لازم نزيدو هذيك 0.5 كذا. الو نكملو. En ajoutant 0,5 degré Celsius. Buccal. بيكال فمو. Sous-axillaire. سوز اكسيلير. Inguinal. انغوينال. فوالا
كذا نكونو كملنا لا بريز دو تمبيراتور كاملة مكملة. دونك نشوفو دونك بعد ما شفنا لا بريز دو تمبيراتور هي الاولى، كون نسيو نشوفو لا بريز دو بو، prise de pulsation, voilà l'affiche. La sensation tactile du soulèvement perçue par le doigt qui déprime une artère superficielle sur le plan osseux. هذه قال لك par définition c'est la sensation هو الإحساس تاع لي دوا ديجيتالمون نحسو كي نديرو اون بريسيون ولا نبريسو ان ارتير. الارتير هو اللي يكون فيه لو بو ماشي لو فان. الفان ما يكونش فيه البو، الارتير هو اللي يكون فيه لو بو. الوغ كي نديرو اون ليجير بريسيون على ان بلون اوسوز اللي نقصدو بالعظم يكون فوقها ان ارتير، كي نديرو اون بريسيون نحسو بلا بولساسيون تاع القلب، نحسو بدوك الضربه تاع القلب. هذه سي بار ديفينيسيون sensation de tactile de soulèvement perçue par le doigt qui déprime une artère superficielle plutôt sur un plan osseux. Alors, objectif: évaluer la fréquence de la contraction du cœur, le rythme cardiaque et l'amplitude. هنا عندنا 3 critères نتبعهم في la pulsation. C'est bien le rythme cardiaque, le rythme, l'amplitude et la contraction. هذا هذو لي 3 critères اللي نتبعهم في pulsation. Les valeurs normales. Alors les valeurs فيتوس طفل صغير، فيتوس قصدي جنين هكا، عنده من 140 à 160 pulsations par minute في الدقيقة، عنده من 140 140 حتى ل 160 ضربة. نوفوني راه غير كيما زاد عنده من 130 à 140 pulsations par minute. نوريسون رضيع هكذا عنده من 100 à 130 pulsations par minute. enfant شوية كبير عنده من 90 حتى ل 110 pulsations par minute. adolescent عنده من 80 jusqu'à 85 pulsations par minute. adulte عنده من 60 jusqu'à 80 pulsations par minute. les personnes âgées كبار هذوك بزاف تلقى عنده من 60 à 70 pulsations par minute. augmente lors d'un effort musculaire si bien sûr هذه ce sont des variétés شغل تغيرات طبيعية. هذا واحد كيدير ان effort musculaire بيان سور راح تزيد عنده لو ريتم كاردياك. لا ديجيسيون الهضم اوسي durant la grossesse فين يزيد في le rythme cardiaque pour la femme enceinte en cas de peur et ou colère ou anxiété. هذه هنا قاصدين بها لي سونتيمون، واحد كيخاف ولا كيزعف ولا تكون عنده هذاك l'augmentation تاع le rythme cardiaque. Le pouls est un peu plus rapide le soir que le matin. bien sûr بلي قالك الحشية يكون شوية رابيد على الصباح. الماتريال واش نحتاجو؟ montre avec trotteuse plutôt au chronomètre. هنايا نحتاجو ساعة ولا كرونومتر، و اباري دو لا ميزور الكترونيك ا افيشاج ديجيتال. هذه لاباري جينيرالمون كاينه في لي سيرفيس. فاي دو تمبيراتور الفاي هذه اللي هضرنا عليها الساعة، اي ان ستيلو روج قلنا سولون لو بروتوكول دو سيرفيس. الوغ نشوفو بالخف لا ديمونستراسيون. فوالا لي بارامتر فيتو بريز دو بولساسيون. Les constantes. 2. Prise de pouls. Le matériel. Sur un chariot propre et désinfecté. Un plateau propre et désinfecté. Montre trotteuse. Feuille de surveillance. Un stylo rouge. Solution hydroalcoolique. La technique doit être réalisée après 10 minutes de repos. Prévenir le patient. Fermer portes et fenêtres. Réaliser une friction hydroalcoolique. La friction تاعنا voilà. Choisis la région adaptée. La région adaptée دوك نشوفو كامل لي ريجون اللي نقدروا نرفدو منهم لو بو. Voilà. Déposez le major et l'index pendant
secondes. ماجوري الاندكس. ما نقدروش نخدمو بلو بوش، لو بوش خاطرش قلنا هو اصلا فيه ان ارتير، الور يخلطنا الحساب. Estimez le nombre des battements cardiaques. Notez la valeur. كتبوش عصبنا فريكسيون هيدروالكوليك. الور دوك نشوفو لي ريجيون اللي نقدرو نرفدو منهم لو بو، لي ديفيرونت ريجيون دو بريز دو بولساسيون. فوالا لا ريجيون Différentes régions de prise de pouls. Temporale. temporale, Carotide. carotide, Axillaire. axillaire, Humérale. humérale, Radiale. radiale, Sous-ombilical. sous-ombilical, Fémorale. fémorale, Tibiale. tibial, Pidus. pidus. هكذا نكونو كملنا اوسي بريز دو بو. دوك نشوفو اوتر. الور بعد ما شفنا لي دو كونستانت راح نشوفو اوسي بريز ترانسكريبسيون دو تونسيون ارتيريال. Alors, par définition, c'est un acte de soin qui consiste à préciser la mesure de la pression selon laquelle circule le sang dans les artères. C'est une définition. Ça, la tension artérielle. Objectif. À préciser la pression selon laquelle circule le sang artériel. Les indications. Les indications تاعها وين تنديروها. Surveillance ou dépistage d'une hypo ou hypertension artérielle. هذه سي كلير بلي راح نكشفوا بها مبكرا على كي يكون عندنا ضغط مرتفع ولا ضغط منخفض. Surveillance hémodynamique d'un patient dans le cadre d'une hospitalisation. l'hémodynamie هنا نقصدو بها الدم تاعنا كيف راه الداخل كيف راه يخدم هكذا. اسكو رانا كيما هضرنا درك اسكو رانا اونيبو بيان اونيبر اونيبو فوليمي على باليش انا عفسه كيما هكا. هنا لور دون هوسبيتاليزاسيون لازمنا لا سيرفيونس تاع لا طونسيون ارتيريال سي تري نيسيسير. ريسك دو كومبونسيون كاردياك اون بوست اوبيراتوار ديبيستاج دان ايتا دو شوك. هضرنا قلناها باثولوجي كاردياك اوسي ماتريال كوم ماتريال واش نحتاجو ان بلاطو appareil attention فيها un tensiomètre, un brassard et un manomètre, un stéthoscope, feuille de température ou fiche de surveillance et un stylo noir. On a les couleurs selon le protocole. Les valeurs normales adultes maximales entre 10 et 15 et minimales entre 5 et 8,5 mm de mercure. Enfant 70 mm de mercure à 40 mm de mercure. 7-4 20 ans 20 سنة هكاك 11 mm de mercure حتى ل 70 mm de mercure. 50 ans 120 à 150 mm de mercure et 70 à 80 mm de mercure. La tension s'élève avec l'exercice, la digestion, le stress et les émotions, le froid. D'accord? La tension diminue avec le repos, le sommeil, la chaleur et la grossesse. هذو سي les conditions اللي نقدروا نصيبوا فيهم لا tension artérielle élevée ou bien diminue. Les recommandations préalables donc نشوفهم كامل في la technique, les procédés, la technique voilà donc نشوفوها كاملة par démonstration. Informez le patient. Informer le patient. Fermez portes et fenêtres. Fermer portes et fenêtres. Assurez que le malade n'a pas mangé, ni fumé, ni fait des efforts pendant demi-heure.
une demi-heure sans fumer, manger et faire des efforts. Appliquez une friction hydroalcoolique. On va faire une friction hydroalcoolique. Voilà. On va installer le malade en position adéquate. De préférence demi-assise. Découvrez le bras du malade. Voilà, on va découvrir le bras du malade. Installer le brassard. Déterminez l'artère humérale. نحوصل على l'artère humérale. نحوصل عليها le pouce et l'index. Plutôt l'index et le majeur. نحوصل على l'artère humérale. كي نسيبوه نحطو فوقو لو ستيتوسكوب نشدوه بيدينا. الوغ وهنا نبداو لوبيراسيون. Et mesurez la tension artérielle. انا نقوفلو في لو براسار. هنا تبعو مليح باش نعرفو اسكو رانا لي بون كونديسيون بيان. هوب هنا كومينوت واش قالك لو برومي بروي الحس الاول. Le premier bruit, c'est le maximal, systole. Le deuxième bruit, le deuxième bruit, c'est la minimale, le diastole. Écoute bien, نسمعوا هذاك نقدروا نسمعوا à l'auscultation par le stéthoscope. Donc فاني aussi la démonstration نسمعوها. Voilà. أنا مانومتر هنايا. Voilà, premier bruit. دونك يبدا هذا لو سون يروح. فوالا ويروح. هاي ليكم الضربة التالية. هنا صبنا لا مينيمال لو دياستول. سي كلير نورمالمون باينة. كتبوها في لافايس دو سيرفيونس. ومن بعد نشوفو كيفاش نرسمو لو كود تاعها يافان. اي هكذا نكونو كملنا لا طونسيون ارتيريال. الوغ نروحو ديريكتومون mesure et transcription de la fréquence respiratoire. Concernant la fréquence respiratoire, شوفوا الميم تكنيك مع البريز دو بو كيف مي ا كونديسيون هنايا لو فريكونس ريسبيراتور ماناش رايحين افيرتو المرض، ماناش رايحين نخبروا المريض واش رايحين نديروا له، خاطرش راح يمد لنا دي فارياسيون، راح يبدل لو ريتم دو ريسبيراسيون تاعو، يزيد فيه ينقص فيه. هو حاجه اللي هذه حاجه اللي يقدر يموديفي فيها، ما يقدرش يموديفي في لو بو، ما يقدرش يموديفي في لا تمبيراتور، ما يقدرش يموديفي في لا طونسيون ارتيريال، مي في لا فريكونس ريسبيراتوار راح يمد لنا اون غروند موديفيكاسيون اللي ما نحتاجوهاش اصلا. Alors, par définition, il s'agit d'apprécier la fréquence respiratoire et d'évaluer la qualité de la ventilation, son rythme et son amplitude. Allez, c'est clair. Objectif, mesure la fréquence de la respiration, apprécier la qualité de ventilation, son rythme et son amplitude, c'est clair. L'efficacité d'un traitement, surveillance, l'évolution d'une maladie. هكذا هذو هما les objectifs اللي نتحققهم la respiration. Les indications. Où une surveillance d'un patient hospitalisé dans le but de détecter une anomalie respiratoire, syndrome de détresse respiratoire, décompensation cardiaque ou respiratoire, surveillance en post-opératoire. C'est clair donc les indications. Les valeurs physiologiques. Pour un nouveau-né, un 40 mouvements par minute, c'est suffisant pour l'appareil respiratoire. Un enfant 30 à 36 mouvements par minute. Un adulte 16 à 20 mouvements par minute. Comme une remarque, la fréquence respiratoire s'accélère pendant l'effort musculaire, le stress, les émotions et l'exposition à la chaleur. Bien sûr, quand on تعرضوا للسخانة ولا في les émotions وهاد لي زيموسيون راح يمدوا لنا يطلعوا لنا سخانه، عندنا ليفور ميسكولير الجهد البدني واللي راح نديروه، لو ستريس اوسي، هادو راح يمدوا لنا اكسيليراسيون دو فريكونس ريسبيراتوار. لو فريكونس ريسبيراتوار ديمينيو لور دو سومي اي دو روبو، هذه باينه.
باللي ينقص في كي نروحو نرقدو ولا كي ندو الروبو تاعنا. ماتريال ان مونتر تروتوز و كرونومتر، اون فيش دو تمبيراتور في دوبسيرفاسيون اللي قلنا تتبع كامل لي بارامتر فيتو، ان ستيلو دو كولور فير انا سولون لو بروتوكول. لا تكنيك قلنا ميم تكنيك هي دو بريفيرونس كي نروحو ندو اون بريز دو بو ندو معاها اوسي اون بريز دو فريكونس ريسبيراتوار، نضربو عصفورين بحجر واحد. الاولى ما نافرتوش المريض، ما نخبروش المريض واش رايحين نديرولو خاطرش قلنا قادر يبدل لو ريتم تاع لا ريسبيراسيون تاعو. الزوجة نرفدو دو بارامتر اون ميم طون. هذه هي ميم تكنيك بريز دو بو، ماهيش حاجة كبيرة. الور تبقى لنا دروك لا ترانسميسيون، تبقى لنا كيفاش نرسمو لي كورب تاع الفريكونس ريسبيراتوار تاع لو بو تاع لا طونسيون ارتيريال تاع التمبيراتور، كيفاش نرسموهم في لا فاي دو تمبيراتور. هذيك نديرو عليها اون ايبيزود وحدها ونشوفو كيفاش نقدروا نرسموهم. الور بون كوراج ا توس ونتلاقاو في نوتر ايبيزود واحد اخر ان شاء الله. السلام عليكم.